حضرت مفتی صاحب رحمت اللہ علیہ میں خوب کسی کو چا خوب کسی کو وی خوب کسی کو حضرت مفتی صاحب رحمت اللہ علیہ نے تپوس کئی کہ اللہ دا سر قبر کے سو کرل وی چی کلا قبر تلالما نوی دو پرشتی را للی یو پرشتہ اغوی چی دا جنت دا سردارانو کی بلا دنم لکو او بلا پرشتوی چی نا دا دنم بلا شہداو پولیس کی لکو وی دا دی دوڑو پرشتو پا خپل منس کی جگڑا دا دا دی دوڑو پرشتو پا دی جگڑا دا یو وی چی دا دنم بلکو چی دا جنت دا علکانو دا نوجوانانو سردار دے او بلا وی چی نا دا دنم بلکو چی دا شہداو نا دے وی جگڑا پیرالالا وی مفتی صاحب تورتوی چی زمانون دا شہداو پولیس کیولی گئی ما شهادت دا اللہ نا گفتو زمانون دا شہداو پولیس کیولی گئی وی اغنون دا شہداو پولیس کیولی کلے شو وی بے مفتی صاحب ہوئی چی ما انتظار میں کاؤ دا مفتی صاحب سر چکم علک ایکسیڈنٹ کی زخمی شو بے وفات شو اگا یو دیندار علکو دا مدرسی طالبی لمو وی اگا طالبی لم چکل وفات شو نوی دا مفتی صاحب ہوئی چی زر اگا انتظار کن چی اگا راشی نمانگ بیوزی جنت تا داخلی گو وی جنت تا چکل وی اگا رالے وی دوی جنت تا وی چیزما جنت تا داخلی دولو و جنت کی دا سے استقبال اشو دا سے استقبال چی ما چتا زندگی کی دا سے استقبال دا چالی دلے کاش سے من تفتو لگی زبن سنی اللہ تلاوی کی دا علماء سر محبت ساتلو دا علماء سر مین ساتل ساسو ندی مدرسی طالب علم ما واقعی ذکر کرے با چکل دا دنیا نلالے او دا آغا نکا چکم دے دا آغا دا قبر خوان کی والا قبر کنی او دا آغا قبر اکنستلے شو و بد کودالا باندی اوالے شو دا آغا قبر خکارا شو آغا قبر دا خوشبین نڈکی آغا قبر چکم دے دا رناگان نڈک ننن دا آغا پلاس زمان دا دی مدرسی سے اسی محبت ساتی دا صد وجنے ساتی دا آغا تا اللہ اخود نچے دا مدرسی قدر و قیمت سرے دا مدرسی قدر و قیمت سرے دا علماء دا صحبت قدر و قیمت سرے